پٹھوار.کام نے ناظرین کی السلام علیکم آخنے آں جی۔ ناظرین، اج اساں تساں کی نلہ مسلماناں نے کچھ مناظر تساں دسنے پے آں۔ اس وقت اساں نے سامنے بورڈ جس نے پر کیمرے نی اکھ تساں کی دسنی، مسجد المصطفیٰ و دارالعلوم خوشبوئے مدینہ، دربار بابا نوگزا صاحب اور حاجری چوہدری قائم دین مرحوم چوک، ڈھوک منڈوڑیاں، نلہ مسلماناں۔ اتھا اساں موجود ہاں جی۔ کیمرے نی اکھ تساں کی دسنی، اساں انشاءاللہ تھوڑی دیر سو بعد تساں کی درس اور اس مسجد نا، زیر تعمیر مسجد اور درس نا وزٹ بھی کرانے آں انشاءاللہ۔ اتھوں جناب تساں علاقے نی سینری تکنے پے ہو جی۔ ہن کیمرہ تساں کی آہستہ آہستہ ڈھوکاں دسنا ہوسی۔ سب سوں پہلے اس ڈھوک اپر تساں نی نظر پینی پی، اے ڈھوک ہے موڑا کھواں، نلہ مسلماناں نی ڈھوک ہے۔ اے تساں تکنے پے ہو مسجداں نے بڑے خوبصورت، بڑے بڑے مینار بھی تساں نظر اچھنے پے۔ اللہ تعالیٰ اس نلہ مسلماناں نے لوکاں کی جتھے دنیا نی دولت دتی، اتھے نال نال اللہ تعالیٰ اپنے دین نا پیار بھی دتا، اپنے دین نی حب بھی دتی۔ تے تساں تکی جانے پے ہو مسجداں بڑیاں خوبصورت اور بڑے خوبصورت انہاں نے دیدہ زیب جناب مینار ہے۔ موڑا کھواں نی مسجد دسنی پی، نال موڑا لمیاں نی ڈھوک ہے، پار جناب ڈھوک بنگیال نظر اچھنی پی، نال ہی جناب ڈھوک مستریاں، اور اس نے نال جناب، کیا اس کی آخنے، موڑا سدھانا پرلی سائیڈ پر پہل ہے، چودھریال ہے۔ اے نیچے جناب ڈھوک منڈوڑیاں ہی ہے۔ اے جڑا کیمرہ تساں کی دسی جانا پیا، اتھا انشاءاللہ اساں تساں کی جولساں، اساں تساں کی دساں، اتھا ہی جناب مسجد المصطفیٰ اور دارالعلوم خوشبو مدینہ ہے۔ نال اگے جناب جڑی ڈھوک تساں کی دسنی پی، اے ہے موڑا چودھریاں۔ چونکہ ناظرین، اساں ایکسکیوز کرساں تساں کولوں، چونکہ کلیئر تصویر نہیں نظر آنی پی، دھند نی وجہ سوں، فاگ نی وجہ سوں، تے اس وجہ سوں انشاءاللہ پھر کسے ہور موقع پر اساں مزید تساں کی، موسم جدوں صاف ہوسی، تے اساں تساں کی دساں انشاءاللہ۔ اے موڑا چودھریاں نی مسجد ہے جناب، جس نا مینار نظر آئی جانا پیا۔ اس نے نال نچلی سائیڈ پر جنڈی میرا آ، نال پار جناب سرال ہے۔ جنڈی میرے سوں پرلی سائیڈ پر جناب نکا اوان ہے، نکا مستریاں ہے، نمبل ہے۔ اے ساڑے اس پورے جناب نلہ مسلماناں نا تقریباً اس 37، 38 ڈھوکاں آئیاں اور تقریباً اس نی 12، 13 ہزار آبادی ہے اس نی، نلہ مسلماناں نی۔ تساں جتنے بھی پٹھواری حضرات ہے، وہ جاننے کہ اے نلہ چونکہ نالا سا، نالا اس کی آخنے نالہ مسلماناں۔ سب کنٹیننٹ سوں پہلے، بر صغیر پاک و ہند سوں پہلے اس علاقے وچ سب مسلمان ہونے سے۔ یا تساں حضرات جاننے ہو کہ دوبیرن شہر وچ صرف مسلماناں نیاں ہک یا دو دکاناں ہونیاں سیاں، سب غیر مسلمان ہونیاں سیاں دکاناں۔ تے اس علاقے وچ سب مسلمان سے، چونکہ نالہ یا ویلی، اس کی تساں انگلش وچ آکھی سکنے ہو ویلی آف دی مسلمز، مسلماناں نا وادی جڑی ہے۔ تے چونکہ اس نی شیپ ایک وادی آ رہا ہے، اس وجہ سے اس کی نالہ مسلماناں آخنے آں۔ تے انشاءاللہ اساں ہن تساں کی اگے مزید، وقت نی نزاکت نے ملحوظ خاطر رکھنے ہوئے اساں تساں کی انشاءاللہ مزید اگے اس نی سیر کرانے آں۔ ناظرین، تساں تکنے پے ہو، اساں اس روڈ اپر گزرنے پے آں۔ اے ڈھوک منڈوڑیاں نی روڈ ہے، جڑی اپنی مدد آپ نے تحت تعمیر کیتی گئی۔ اس نے چ منڈوڑیاں ڈھوک نے بہت سارے دوستاں نا حصہ آیا، لیکن زیادہ حصہ جڑا اس نے تعاون کیتا جناب حاجی چوہدری تاج صاحب اور جناب حاجی چوہدری صفدر صاحب فرام واٹفورڈ۔ اے انہاں اس روڈ کی اپنے پورے خاندان نی بہتری آستے، اپنی پوری ڈھوک نی بہتری آستے اور باقی جتنیاں منسلک نال ڈھوکاں آئیاں، انہاں نی بہتری آستے انہاں اس سڑک کی تعمیر کیتا۔ اے کیمرے نی اکھ تساں کی دسی جانی پی کہ بڑی خوبصورت روڈ ہے۔ اس دور اچ کہ جس دور اچ بالکل انہاں جڑے دیہاتی علاقے وے، انہاں چ رستہ، روڈ نہ نیاں چیزاں، روڈ جو ہے بڑی گھٹ ہے، لیکن اس دور اچ جناب انہاں حضرات بڑی لگن نال، بڑی محنت کری کے اور اپنی خون پسینہ نی کمائی نال اس روڈ کی تعمیر کیتا۔ اور اے روڈ جناب جس طرح دوبیرن سوں اس پوری ڈھوک کی ٹچ کرنی، اس طرح اساں انشاءاللہ تساں کی جولے آں اگے مسجد اور درس کی بھی ٹچ کرنی پی۔ تساں تکنے پے ہوسو ساڑے لیفٹ سائیڈ اپر، بائیں سائیڈ اپر گورنمنٹ بوائز نلہ مسلماناں گورنمنٹ نا سکول ہے بچیاں نا۔ ایک منٹ بریک ماری۔ اس نی ماشاءاللہ بڑی خوبصورت بلڈنگ ہے۔ جناب، کیمرہ تساں کی دسنا پیا، تساں وقتاً فوقتاً اس نے حوالے نال اپڈیٹ سننے رہنے ہوسو۔ اے اس نی بلڈنگز بھی، زیادہ تر بلڈنگ جڑی نظر آنی پی تساں کی نئی بلڈنگ، اے بھی اس علاقے نے دوستاں اور بالخصوص موڑا حسنال نے دوست ہے، جناب صوبیدار مقصود علی راجہ صاحب مرحوم و مغفور، انہاں نے برادران اور انہاں نے بچیاں اور انہاں نے فیملی ریلیٹیوز بنائی ہیں اور کچھ ہور وی دوست ہیں جنہاں نا بڑا خوبصورت حصہ ہے۔ تے اے سکول ساڑے اس علاقے نا، اے ساڑی مادر علمی ہے۔ اتھوں جناب بچے علم نا فیض حاصل کرنے اور جناب دور دراز تک بڑے بڑے اعلیٰ سرکاری عہدیاں پر فائز ہے۔ تے اے جناب اس سکول نال وی اے اس سڑک نا ڈائریکٹ نہیں لیکن انڈائریکٹ اے وی سڑک جڑی ہے او اگرچہ سکول نی اک علیحدہ سڑک وی ہے لیکن اے وی جناب پھری تے سڑک جانی پی۔ ہن اساں مزید تساں تکنے آں جناب، اے ڈائریکٹ اے سڑک جائی جانی پی۔ اس نے نال جس طرح میں پہلے عرض کرنا ساں کہ ڈھوک بنڈوڑیاں نے دوستاں کی فائدہ ہونا، اسے طرح اگے ڈھوکاں آئیاں بنا موڑا اور تن چار ہور ڈھوکاں آئیاں، موڑا لمیاں نی، کچھ ذیلی کار ہے، انہاں کی بڑا زبردست اس روڈ نال فائدہ ہے۔ اے تساں تکنے پے ہو کہ اس کی اٹ لگی ہوئی جناب، اور تقریباً اے اس کی 4 ایک سال اس سڑک کی ہوئی گئے، لیکن آہستہ آہستہ نالوں نال اس نی ریپیئرنگ وی ہونی پی۔ تے اے جناب بالخصوص جناب حاجی تاج صاحب فرام والتھم سٹوک اور حاجی چوہدری صفدر صاحب فرام واٹفورڈ، انہاں نیاں کوششاں نا نتیجہ آ کہ انہاں حضرات اس سڑک کی بنایا۔ ناظرین، جس طرح تساں تکنے پے ہو، اے درسگاہ خوشبو مدینہ اور مسجد المصطفیٰ ڈھوک بنڈوڑیاں نا، اے جناب اپنا ذاتی رستہ ہے، اے جڑا صرف اور صرف سیپریٹ رستہ ہے درس اور مسجد نا۔ اس کی کسے ہور پرپز واسطے اساں استعمال نہ کرنے۔ سامنے تساں کی درس اور مسجد نا جناب بیک والا ویو تساں کی نظر آنا پیا۔ اساں انشاءاللہ تساں کی اس نی مکمل ڈیپلی اساں تساں کی اس نی انشاءاللہ ایک ایک چیز۔ ناظرین، تساں تکنے پے ہو، اساں ہن الحمدللہ درس کول پہنچی آئے ہاں۔ اے درس نا باہر والا رستہ ہے، جڑا ڈھوک منڈوڑیاں کی ٹچ کرنے آں، باہروں باہر اچھی جانا پیا۔ اے تساں تکنے پے ہو کہ اے جناب اس رستے کی کنکریٹ پئی وی، اے اپنی مدد آپ نے تحت اے کنکریٹ بائی گئی۔ اے درس نال جڑا اے سیپریٹ رستہ آ، لیکن اس نا اے آ کہ اے پوری بنا موڑا، پارا موڑا اور مختلف، یعنی کہ اس اگے جتنیاں وی ڈھوکاں آئیاں، انہاں ساریاں کی اے رستہ ٹچ کرنا۔ تے اساں درس اور مسجد نال سیپریٹ اس کی اپنی مدد آپ نے تحت اس رستے کی بنایا، تاکہ ایک تو بلڈنگ کی کوئی نقصان نہ پہنچا، کوئی پانی نال، دوسرا جتنے بھی اساں نے دوست احباب اتھوں گزرن، تے جناب بڑی آسانی نال اتھوں گڈیاں بھی گزری جان، ٹرانسپورٹ بھی گزرے، اور جناب باقی جڑے راہ گزر لوگ ہیں، انہاں کی بھی کسے قسم نال کوئی، کسے قسم نی کوئی تکلیف نہ ہوئے۔ تے جناب، اے ہن اساں انشاءاللہ تساں کی جناب درس نے اندر جولے ہاں، تے اتھے تساں کی انشاءاللہ درس نے حوالے نال ہر قسم نی معلومات تساں کی دینے ہاں۔ السلام علیکم ناظرین، پٹھوار.کام نے ناظرین کی خوش آمدید آخنے ہاں۔ ناظرین، اس مسکین نا ناں حافظ عبدالشکور آ، ماڑا تعلق نلہ مسلماناں ڈھوک سرال نال آ۔ اس وقت اساں نلہ مسلماناں ڈھوک بنڈوڑیاں چ کھڑے ہاں۔ ماڑی بیک اپر تساں کی ایک بہت بڑی اور خوبصورت دیدہ زیب ایک بلڈنگ نظر آنی پی۔ اے مسجد ہے اور درسگاہ ہے۔ مسجد نا ناں ہے مسجد المصطفیٰ اور خوشبو مدینہ اسلامک سینٹر۔ ناظرین، جس طرح اساں پہلے بھی ذکر کرنے آئے ہاں، اللہ تعالیٰ اساں نے اس پٹھوار کی ہر قسم نی نعمت عطا فرمائی، اور بالخصوص انہاں لوکاں کی اللہ تعالیٰ دنیاوی نعمت سوں بھی نوازیا، اور اس نے نال نال اللہ تعالیٰ اپنے دین نا بھی پیار عطا فرمایا۔ اے لوگ دنیا نے جس بھی کونے چ، انہاں لوکاں نے اگرچہ جسم دنیا نے دوسرے ممالک چ، برطانیہ چ ہیں، ہانگ کانگ، سعودی عربیہ، متحدہ عرب امارات یا امریکہ، لیکن انہاں نیاں روحاں، انہاں نے دل اپنے علاقے نال دھڑکنے۔ انہاں نی ہر ہر سانس وچ اپنے اس علاقے نی خوشبو بسی ہوئی ہے۔ اے جناب جڑی مسجد اور درسگاہ ہے، اے جناب تعمیر کرنے نا، اس کی بنانے نا اعزاز حاصل کیتا اساں نے نلہ مسلماناں ڈھوک منڈوڑیاں نی بڑی معروف شخصیت سن حاجی چوہدری قائم دین صاحب مرحوم و مغفور۔ انہاں نے بیٹے فرزند لخت جگر جناب حاجی چوہدری محمد تاج صاحب، جنہاں نا تعلق یو کے چ والتھم سٹوک نال ہے۔ انہاں اس جڑا بہت بڑا ایک کارنامہ ہے، انہاں اس کی سر انجام دتا، اس سفر کی انہاں چلایا۔ اگرچہ بہت سارے دوست اساں نے اس سفر اچ ساڑے نال شامل ہوئے، جنہاں چ سر فہرست اساں نے انتہائی محترم جناب حاجی چوہدری صفدر صاحب ہے، جنہاں نا تعلق یو کے چ وٹ فورڈ نال ہے، انہاں نا بہت بڑا ساڑے نال تعلق ہے۔ کینیڈا سوں جناب چوہدری کرامت صاحب نا اساں نال اس قافلے وچ انہاں نا بہت بڑا انہاں نا حصہ ہے۔ تے اے جناب، سب سوں پہلے میں انتہائی شکریہ ادا کرساں پٹھوار.کام نے چیئرمین ہے جناب محمد نصیر راجہ صاحب، انہاں نا، اور انہاں سوں بعد پٹھوار.کام نے ساڑے سینئر رپورٹر راشد محمود راجہ صاحب، انہاں نا شکریہ ادا کرساں کہ انہاں نی وساطت نال میں شروع چ یہ گل کرنا انتہائی ضروری سمجھساں کہ اساں نی اس ویڈیو نا تعلق کوئی لوکاں کول فنڈنگ کٹھی کرنا نہیں ہے، بلکہ اساں نا پرپز، بہت سارے ساڑے دوست ہے جنہاں نا اس بلڈنگ وچ حصہ آیا، اور بہت سارے ساڑے دوست ہے جنہاں نی چاہت سی کہ اساں تکنا چاہنے آں کہ بلڈنگ کتھا جیاں پہنچی، تاکہ انہاں نے دل وچ حب ہے اس چیز نی کہ اساں اس بلڈنگ اور درس نا نظارہ کراں۔ انہاں دوستاں نی بھرپور خواہش اپر، اصرار اپر اساں اے راشد محمود راجہ صاحب اساں کی خصوصی وقت عنایت فرمایا، تو پٹھوار.کام نی وساطت نال اساں تساں دوستاں کی اس درس اور مسجد نی انشاءاللہ اساں تساں کی سیر کرانا چاہنے آں۔ تساں حضرات تکو، اساں نی اس کوشش واسطے تساں حضرات خلوص دل نال دعا کرو، بالخصوص جڑے اس نے فاؤنڈر ہے، جنہاں اس نی بنیاد رکھی، حاجی چوہدری محمد تاج صاحب، حاجی چوہدری صفدر علی صاحب، بہت سارے دوست، اساں سارے حضرات اساں دعا کرو، اللہ تعالیٰ اساں کی اس پروجیکٹ کی پایہ تکمیل تک پہنچانے نی توفیق دین، اور اس نے سوں بعد جڑا پھر اساں نا اصل مقصد آ کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نی امت نے بچے اتھا قرآن نے علم نال روشنی حاصل کرن، اصل اللہ تعالیٰ اساں کی اس مقصد وچ بھی کامیاب فرمان۔ ہن میں راشد محمود راجہ صاحب کی ریکویسٹ کرساں کہ اساں جناب مسجد نے اندر تشریف لے چلو، تاکہ اساں تساں دوستاں کی مسجد اور درس نے اندرونی حصے نی انشاءاللہ اساں تساں کی سیر کریے۔ تقریباً 2 کنال جگہ ہی ہے، اے انہاں جگہ بھی ڈونیٹ کیتی، اور جتنی بھی بلڈنگ تساں کی نظر آنی پی، تقریباً اس نے پر محتاط اندازے نے مطابق تقریباً 2.5 کروڑ روپیہ لگی چکیا، اور 55 سوں 60 لکھ روپیہ مزید جناب اس نے پر خرچ ہوسی۔ ناظرین، اے تساں تکنے پے ہو ساڑے اس درس اور مسجد نا مین گیٹ ہے، اے مین انٹرنس ہے، اے بڑا گیٹ ہے۔ تساں تکنے پے ہو، فی الحال اس نے پر اساں پلستر ہی ہویا رف۔ انشاءاللہ اس نے بعد اساں بہت جلد اس نے پر ٹائلنگ کرساں، اس نے پر بڑا خوبصورت ناں لکھیا جاسی۔ اور اے ساڑے درس اور اس مسجد نی مین انٹرنس ہے۔ تے اساں انشاءاللہ اس نے بعد اساں اندر بڑھنے آں، تو مزید اساں بلڈنگ نے بارے چ، رومز نے بارے چ، واش رومز، مسجد اور کوکنگ جڑا ڈپارٹمنٹ ہے، اس ساریاں چیزاں اساں انشاءاللہ تساں کی ڈیپلی دسنے آں۔ ناظرین، اے تساں تکنے پے ہو، اے مسجد نا مین فرنٹ ہے۔ اے جناب کیمرے نی اکھ تساں کی بڑی خوبصورتی نال دسنی پی۔ مسجد اپر جناب پالکیاں لگیاں ہویاں، اور اس نے سوں بعد اے مسجد نا متھا ہے۔ تے اے سامنے جڑی تساں کی دسی جانا پیا برآمدہ ہے مسجد نا، اور اس نے نال جناب اندر مسجد نا ہال ہے۔ ماشاءاللہ کافی بڑا ہال ہے، یعنی کہ بیک وقت اتھے مسجد نے اندر ہال، برآمدے اور صحن وچ بیک وقت 2000، 22، 2300 بندہ آرام سکون نال اتھے جناب نماز پڑھی سکنا۔ اے جناب پرار تساں کی برآمدہ نظر آنا پیا، اے جناب درسگاہ نا برآمدہ ہے۔ اس نے وچ جناب کلاس بھی لگی سکنی، کوئی چھوٹی محفل ہے، اتھا بھی ہوئی سکنی۔ اور اس نے سوں علاوہ بچے اگر اتھا کلاس لانا چاہنے تو اے جناب اتھا جڑا نا سسٹم ہے ہوئی سکنا۔ نال ہی تساں تکنے پے ہو، اے لنگر خانہ ہے۔ تے اے جناب اتھے اساں انشاءاللہ تساں کی اس نے اندر جولنے پے آں۔ تے اے اتھے لانگری نا کمرہ ہے، اس نے سوں علاوہ لانگری نا واش روم ہے، اور ایک سٹور ہے جس نے وچ باقی چیزاں وغیرہ جڑا ہے نا رکھیاں جاسن، سامان خورد و نوش بچیاں واسطے۔ اے جناب اساں اس لنگر خانے نے اندر آ گئے ہاں۔ جناب تساں تکی جانے پے ہو کھڑکیاں، اے چونکہ فی الحال انکمپلیٹڈ ہیاں، انہاں شیشہ وغیرہ لگسی۔ تے اے تکی سکنے ماربل لگا، انشاءاللہ بہت جلد اساں اس نی رگڑائی وغیرہ ہوسی۔ تے اے سیڑھیاں بھی اساں دسیاں تساں کہ انشاءاللہ اے اوپر جانے، اوپر بھی ایک کافی بڑا اساں کمرہ ہے، فی الحال انکمپلیٹ ہے۔ تے انشاءاللہ بہت جلد اس کی کمپلیٹ کرساں، اتھے بوائلر وغیرہ لاساں، چولہے وغیرہ لگسن، تندور وغیرہ۔ اے سامنے تساں نظر آنے پے، رائٹ سائیڈ پر جڑا اے کمرہ آ، اے جناب سٹور ہے، اس نے وچ سارا سامان شڑا، آٹا اور دالاں، یعنی کہ سارا سامان ہوسی۔ نال جڑا تساں لیفٹ سائیڈ نظر آنا پیا، اے لانگری نا کمرہ آ، تے اس نے نال ہی جناب اے پوڑیاں تھلے انشاءاللہ اس لانگری نا واش روم بنایا جاسی۔ ناظرین، تساں تکنے پے پوڑیاں نی چڑھی کے آئے ہو تساں۔ اے اوپر جتنی بھی جگہ ہی ہے، اے دیواراں تساں تکی جانے پیو، فی الحال مکمل نہیں ہوئیاں، انہاں چ روشنداناں نی جگہ ہے۔ اے اساں پورا اے کمرہ اتھا جناب اپر بناساں، جس نے وچ بوائلر وغیرہ، واٹر ٹینک اور اس نے علاوہ تندور، چولہے وغیرہ اتھا بنائے جاسن۔ اور اتھا لکڑ جیڑی ہے نا، چونکہ اساں نا اے دیہاتی علاقہ ہے، اتھا فی الحال تے سوئی گیس نی سہولت نہیں ہے اساں کول، لہٰذا چونکہ جیڑی لکڑ ہوسی تندوراں واسطے اور اس پرپز واسطے، او جناب اساں اس لکڑ کی اتھا سٹور کری گھنساں۔ تے اے جناب اساں نے اس درس نے جیڑا اے لنگر خانہ ہے، اس نی اے اوپری منزل ہے، یعنی کہ اس کی تساں آکھی سکنے ہو کہ فرسٹ فلور ہے۔ تے اے جناب اتھا انشاءاللہ اے فی الحال انکمپلیٹڈ ہیاں۔ تے انشاءاللہ اس کی کمپلیٹ کرساں۔ اے تساں تکی سکنے ہو روشن دان انہاں نے اپر بنتے ہوئے، تاکہ ایگزاسٹ وغیرہ، دھواں وغیرہ، اے اساں اس وجہ سوں اوپر درس اور مسجد نی فرسٹ فلور اپر بنائے، تاکہ نیچے دھویں نی وجہ سوں بلڈنگ کی کسے قسم نا کوئی نقصان نہ ہوئے، کیونکہ اتنا قیمتی پتھر لایا گیا، باقی چیزاں، تو اس نی وجہ سوں کسے قسم نا کوئی نقصان نہ بلڈنگ کی ہوئے، لہٰذا اساں پھر اس کی فرسٹ فلور اپر کنی آئے ہاں۔ جی ناظرین، اساں نے اس درسگاہ نے مین گیٹ پر آ گئے ہاں، جیڑا اس درس نا مین گیٹ آ۔ اے جناب اساں اس نے سوں اندر چلنے ہاں، درسگاہ نے اندر۔ تساں تکنے سو، اے درسگاہ نا اسلامک سینٹر نا مین گیٹ آ۔ تے اس نے سوں علاوہ ایک اے وی دروازہ آ۔ اے سیکیورٹی نقطہ نظر نال اساں اے دو دروازے اتھا فرنٹ پر دو لائے، اگرچہ ایگزٹ نے اساں پنج دروازے لائے، تاکہ اگر ہک دروازہ بچے، درس نے بچے بند کرنا بھلی جان تو دوسرا دروازہ، یعنی کہ سیکیورٹی نے، یعنی کہ جتنی زیادہ ہوئی سکی اساں اپنی طرف احتیاط کیتی۔ ایک اے دروازہ آ، ایک اے دوسرا دروازہ ہے جناب درس نا، تاکہ اگر او دروازہ کھلا رہے تو اے دروازہ جڑا ہے جی، اساں تساں کی ہن جناب درس نے اندر نے مناظر دسنے آں۔ سب سے پہلا اے کمرہ ہے جناب، اے تساں تکی سکنے ہو، اس نے دروازے وغیرہ لگی گئے، کھڑکی نے اندر صرف شیشہ جڑا نا اساں اندر اس نے داخل کرنا جڑا نا فٹ کرنا رہی گیا۔ اس نال ہن جناب اگے اساں درسگاہ نے اندر دسنے آں، ماڑی لیفٹ سائیڈ اپر تساں تکنے پیو اے وضو نیاں ٹوٹیاں بنتیاں ہویاں، ماربل نی ماشاءاللہ رگڑائی تقریباً 90% اس نی ہوئی گئی۔ تکی سکنے کتنی خوبصورت جگہ ہے۔ اے جناب اتھا ٹوٹیاں فٹ ہوسن۔ اے میں دسنا ضروری سمجھنا کہ اے درس نے بچیاں واسطے سپیشلی اے ٹوٹیاں آئیاں، ٹھیک ہے، یعنی کہ مسجد واسطے علیحدہ، مسجد نیاں علیحدہ ٹوٹیاں آئیاں، اے درس نے بچیاں واسطے آئیاں، تاکہ او راتی جس ٹائم بچے جاگنے تے سیکیورٹی حوالے نال بچے درس تو باہر نہ جائی سکن، ٹھیک ہے جی۔ تے لہذا اے اساں انہاں علیحدہ ٹوٹیاں جڑیاں نا، اے درس نے بچیاں واسطے لائیاں۔ پار تکی جانے پیو تساں، اے دوسرا کمرہ آ درس نا، ٹھیک ہے جی، اور نال ہی اس نا تیسرا کمرہ آ، اور کونے پر چوتھا کمرہ آ۔ اے کمرے تساں تکی جانا پیو جناب کہ انہاں نے بس کھڑکیاں فٹ ہوئی گئے فریم، اساں انہاں وچ شیشے لانے۔ اور جناب تساں تکی سکنے کمرے وچوں تساں روشن دان نظر اچھنے پے۔ اے روشن دان جناب روشنی واسطے اور ہوا واسطے بڑے ضروری سے، لہذا انہاں وچ بس یعنی کہ تقریباً انہاں نے سارے فریم کمپلیٹ ہوئی چکے، اساں صرف انہاں وچ شیشہ فٹ کرنا۔ اساں تساں کی کمرے نے اندر کنی جلے ہاں، چونکہ تھوڑا جا نہیرا ہے، لیکن اس نے نال نال تساں تکنے ہوسو کہ کمرے وچ اساں مکمل ماربل لایا، اس نے جڑا نا کہ بارڈر تک، تاکہ بچیاں نے جناب سر نے تیل نی وجہ سے یا باقی کسے وجہ سے خراب نہ ہوئے۔ تکی سکنے ہو اساں ماربل بڑا اعلیٰ قیمت لایا۔ نال ہی اساں تساں دسنے آں جی کہ اے دو واش روم اے درس نے بچیاں واسطے سپیشلی۔ اے جناب مسجد نے علیحدہ واش روم ہے، لیکن اے درس نے بچیاں واسطے اساں واش روم فی الحال انکمپلیٹڈ ہے۔ تے اے جناب انہاں وچ انشاءاللہ ہینڈ بیسن وغیرہ اور باقی ساریاں چیزاں لگسن۔ اور اے درس نا پنجواں کمرہ آ۔ اے جناب پنج کمرے درس نے اساں وقتی طور پر بنائے۔ باہر تساں کی دسیا سا ایک برآمدہ ہے بہت بڑا، جس ٹائم اساں سمجھساں کہ اساں کی مزید ضرورت ہے، ساڑے کول سٹرینتھ زیادہ ہو گئی، تو اساں اس برآمدے کی بھی پارٹیشن کری کے تے تین بہت بڑے بڑے کمرے بھی بن سکنے۔ لیکن وقتی طور پر اساں اے پنج کمرے درس نے بچیاں واسطے بنائے، واش روم اے صرف درس نے بچیاں واسطے، اور جڑیاں ٹوٹیاں ہیاں اے اساں اٹیچ کیتیاں درس نال۔ تو اساں ہن تساں کی جناب قاری صاحب نے جڑے معلم ہوسن اس درس نے، انہاں نی رہائش گاہ در جلنے ہاں۔ ایک انشاءاللہ اے دسنے سوں بعد پھر اساں تساں کی مسجد نا طرف جلساں، مسجد نے واش رومز، ٹوٹیاں اور اس نے حوالے نال اساں انشاءاللہ تساں کی بریف کرساں۔ ناظرین، اساں اے جسے تکنے پیو، اساں اس درس نال گیلری وچ کھڑے ہاں۔ اے پارٹیشن کرنی درس اور مسجد کی، اے جناب ڈیوائیڈ کرنی پئی۔ اساں اس گیلری چ سامنے تساں تکی جانے پے او سیڑھیاں آئیاں، اے سیڑھیاں جناب درس نے بچیاں نا، اے باہروں رستہ آ، مسجد کی ٹچ کیتے بغیر۔ اے نال تساں تکی جانے پے او دروازہ آ، اے دروازہ وی درس نے بچیاں نا آ۔ میں تساں جس طرح ذکر کیتا سا کہ اساں پنج دروازے درس نے بنائے، دو پہلے تساں دسے، تیسرا دروازہ آ۔ تے اس نے نال اساں اے پوڑیاں جناب، اے پوڑیاں جناب چڑھنے جاؤ، اے سامنے ایک دروازہ آنا پیا، ایک اے دروازہ آ، اور ایک اے جناب تساں گلی تکی جانے پیو، اے ڈائریکٹ او سامنے جناب ایک دروازہ کھلا آ۔ اے درس نا پنجواں دروازہ ہے، یعنی کہ اے درس نے بچیاں نا مسجد کی ٹچ کیتے بغیر باہروں باہر اے رستہ آ۔ اے گلی ہے جناب، اساں اس نے وچ تکی سکنے او گرلاں لائی چھوڑیاں مضبوط طریقے نال، پائپنگ اساں نی ہو گئی۔ تے الٹیویشن واسطے یعنی کہ ہوا وغیرہ واسطے بھی بڑا بہتر آ، اور سیکیورٹی واسطے اساں جناب اس نے چ اے گرلاں جالیاں بڑیاں مضبوط لائی چھوڑیاں۔ اے جناب مسجد نے بیک سائیڈ پر درس نے بچیاں نا اے رستہ آ۔ سامنے تکی سکنے او بڑا مضبوط دروازہ لگا ہوا، ڈور ہے۔ اے اساں یعنی کہ تاکہ بچے اندروں تالا لاسن تے درس والے پاسے بچیاں نا رستہ باہروں بالکل بند ہوئی جاسی۔ اے پوری جناب اے گلی ہے بیک سائیڈ اپروں۔ تے اساں انشاءاللہ ہن تساں کی جلنے آں کہ جڑے اس درس نے ٹیچر ہوسن، انہاں نی جڑی رہائش گاہ ہے، اساں ریزیڈنسی ہے، اس سائیڈ پر۔ ناظرین، تساں اے تکی جانے پے او اے رستہ، اے میں جس طرح تساں ذکر کیتا، ساڑے جڑے اس اسلامک سینٹر نے ٹیچر ہوسن، اے انہاں نی ریزیڈنسی ہے۔ میں راجہ صاحب کی، راشد محمود راجہ صاحب کی ریکویسٹ کرساں کہ آپ میرے نال آؤ، اساں تساں دساں کہ اے جناب اساں رستہ، اے سیپریٹ جڑا ہے نا، قاری صاحب نی رہائش نا اے رستہ بنایا ہے۔ تے تساں تکی جانے پے ہوسو کہ اے جناب قاری صاحب نا کچن ہے۔ جڑے بھی ٹیچر ہوسن، انہاں واسطے ظاہری بات ہے، انہاں نے خورد و نوش واسطے انہاں کی ضرورت ہوسی ایک کچن نی۔ تے اے جناب اساں اس نے شیلفنگ وغیرہ ہوسی انشاءاللہ، شیلفاں وغیرہ بنسن اس نے وچ، اور باقی مکمل جڑا ہے نا، سنک وغیرہ لگسی۔ تے اس نے انشاءاللہ اے اگے اساں جناب دوسرا کمرہ ہے قاری صاحب نا۔ اے انہاں نا، تساں اس کی فیملی روم آکھی سکنے ہو، تکی سکنے ہو کتنا بڑا فیملی روم ہے۔ انشاءاللہ بعد وچ اس نے ٹائلنگ وغیرہ ہوسی اور دروازے وغیرہ تقریباً کچھ تھوڑے جے فٹ ہوئی چکے، کچھ رہنے پے۔ اے قاری صاحب نا فیملی روم ہے۔ تے اس نے نال جناب اساں تساں کی دسنے آں کہ ایک اے واش روم ہے اٹیچ، اس نے دو سائیڈاں پر دروازے نکلنے، اے اٹیچ واش روم ہے۔ تے نال ہی اس نے نالوں رستہ گزرنا قاری صاحب نے دوسرے روم وچ، اے دوسرا انہاں نا فیملی روم ہے۔ تے اس نے تساں تکی سکنے ہو جناب، اوپری سائیڈ پر روشن دان بھی باقاعدہ لگے ہوئے، روشنی واسطے بھی اور ہوا وغیرہ واسطے بھی۔ جس طرح اساں مسجد اور باقی اسلامک سینٹر نے باقی کمریاں وچ سسٹم کیتا، اس طرح اے فی الحال پلستر ہوئے، انشاءاللہ باقی نے ٹائلنگ وغیرہ ہوسی، تے مزید انشاءاللہ انہاں نے حسن وچ جڑا ہے نا اضافہ ہوئی جاسی۔ اس نے نال جناب تیسرا اے جڑے ٹیچر ہوسن، معلم ہوسن، اے ساڑے اسلامک سینٹر نے، اے انہاں نا تیسرا کمرہ ہے۔ اے انہاں نا، تساں آکھی سکنے گیسٹ روم آکھی سکنے ہو، کیونکہ اے ادھروں میل جڑے انہاں نی ایگزٹ ہے مسجد آلی سائیڈ دا روم، لہذا اے قاری صاحب نا فیملی روم ہے۔ اس نے پر بھی جناب روشن دان وغیرہ جناب بہت بڑے بڑے لگے ہوئے۔ تے اے جناب، اے قاری صاحب نے ترے روم ہے جڑے ساڑے درس وچ پڑھاسن ٹیچر، اے انہاں نے فیملی روم۔ جی ناظرین، اساں ہن آ گئے ہاں مسجد نی ٹوٹیاں آلی جگہ، وضو خانہ۔ اے جناب تساں تکی جانے پے ہو، اے وضو واسطے جناب تھلیاں بنائیاں گئیاں۔ اتھا تقریباً 26 سوں 30 ٹوٹیاں تقریباً اتھا فٹ ہوسن۔ اے جناب تکنے پے تساں ماربل اتھا لگیا ہوا، انشاءاللہ اس نی رگڑائی رہنی تے نہ باقی ٹوٹیاں نے پائپ رہسن۔ سامنے تساں دیوار تکی سکنے ہو، اس نے پر جناب کلمہ شہادت لکھیا ہوا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اے لکھیا ہوا جناب، اور اگے جناب تساں تکو دعا لکھی ہوئی، وضو سوں بعد آلی دعا، اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اے جناب دعا لکھی ہوئی، اور تکنے پیا تساں کہ کیمرہ تساں سٹل فوکس دیوار کی کرنا پیا، تکو ماربل لگا ہوا، بڑا خوبصورت، انتہائی دیدہ زیب، انتہائی کوالٹی آلا اور انتہائی مضبوط۔ اے جناب، اے وضو آلی ساڑی جگہ ہے، جتھے وضو کیتا جاسی۔ اساں تساں کی واش روماں آلی سائیڈ در جلنے آں، تکی سکنے آں جناب، اساں کول پنج واش روم ہے۔ اے جڑے صرف مسجد واسطے ہے، اسلامک سینٹر جڑے او علیحدہ ہے۔ اے جناب پنج واش روم تساں تکی جانے پے او، کیمرہ تساں دسی جانا پیا۔ بڑے بڑے واش روم ہے۔ انہاں چوں چار جڑے وے انڈین، مثلاً انہاں سیٹاں لائیاں جاسن، تے ایک انگلش سیٹ اس نے لائی جاسی، تاکہ بزرگ اور ایجڈ اور ڈسیبل بندے جڑے اچھنے، جنہاں کی جنگاں وغیرہ نی تکلیف ہونی، تے انہاں واسطے علیحدہ بنایا جاسی۔ اتھا وی انشاءاللہ اندر اس نے سب ٹائلنگ کیتی جاسی، خوبصورت یو کے سٹینڈرڈ نے مطابق ٹائلنگ ہوسی، فلش ٹینک وغیرہ مکمل جناب اے کیتا جاسی۔ اے سب جڑا کیمرہ تساں دسی جانا پیا جناب کہ جڑی ٹوٹیاں سوں اگا جڑا گیٹ دروازہ نظر اچھنا، ڈور تساں کی اتھوں اے کیمرہ تساں کی زوم کری دسنا پیا۔ اے جناب قاری صاحب نی اتھوں اگا رہائش ہے، انہاں نا روم ہے، کچنز ہے، انہاں نا واش روم، اور اس نے سوں اور ہے جناب، اے جتنی بھی جڑی جگہ ہے، اے سب ٹوٹیاں اور وضو نی جگہ ہے۔ نال اس نے اگے ٹوٹیاں ہی اور اس جو ہی مین گیٹ سوں تساں انٹر ہوو، تے لیفٹ سائیڈ اپر جناب واش رومز آنے، اور واش روم تو بعد وضو والی جگہ ہے۔ جنہاں بندیاں مثلاً بعد ہی، یعنی کہ جدوں انشاءاللہ مسجد نا افتتاح ہوسی، تے نال جو ہی جنہاں واش روم یوز کرنے، واش روم یوز کرسن، اور نال ہی اگے وضو نے ٹوٹیاں ہوسن، وضو کری تے اتھوں ہی جناب او مسجد ہی داخل ہوئی جاسن۔ جی ناظرین، ہن اساں تساں کی مسجد نے برآمدے اور ہال نے بارے چ اندر دسنے آں۔ نالو نال اے مسجد نا برآمدہ آ، اتھے تقریباً ترے صفاں جناب بنیاں۔ اے تکی سکنے ہو، اس نے جناب ماربل بڑا اعلیٰ کوالٹی نا، اے ٹکڑی لگی وی۔ تے انشاءاللہ بعد ہی رگڑائی ہوسی تے اے جس نا جناب حسن دوبالا ہوئی جاسی۔ تکی سکنے ہو کتنا بڑا برآمدہ آ۔ اس نے جناب باہر مکمل جناب اساں ٹائلنگ ہوسی، قرآن پاک نیاں آیات لکھیاں جاساں۔ اور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نی عظمت اور شان نے حوالے نال جناب جڑیاں آیات ہیاں اسلام دین نے حوالے نال۔ اور اے جناب تساں تکی سکنے ہو مسجد نے اساں اندر ہال وچ جانے پے ہاں، جڑا اندرونی ہال آ۔ تے اتھا جناب تساں تکنے پے ہو کہ اے جناب دروازیاں لگیاں ہویاں۔ انشاءاللہ انہاں چ بعد ہی گرلاں جالیاں لگسن، شیشہ لگسی باقاعدہ۔ اور اس نے سوں علاوہ جناب، اے تکی سکنے ہو کہ مسجد نی اے فرنٹ والی دیوار ہے، تے نال ہی مسجد نا محراب ہے۔ اے اساں مسجد نے اندر جناب ہال وچ کھڑے ہاں۔ اتھا انشاءاللہ اتھا ٹائلنگ ہوسی، اس نے پر ایک سائیڈ پر بیت اللہ شریف نی ماڈل نا عکس بنایا جاسی، دوسری سائیڈ پر مسجد نبوی شریف، روضہ رسول گنبد خضرا شریف نا بنایا جاسی۔ سامنے تساں تکی جانے پے ہو جناب، اے محراب آ، چونکہ کم شم ہونا پیا، لہذا اتھا سارا ویلڈنگ نا سامان شان پیا ہوا۔ انشاءاللہ اس نے اندر بھی مکمل میناکاری ہوسی، انتہائی خوبصورت اے جگہ ہوسی۔ اے جناب، اساں اس وقت مسجد نے اندر ہال وچ کھڑے ہاں۔ اس نے بھی مجموعی طور پر چھ صفاں آئیاں، ترے صفاں برآمدے چ گیاں اور چھ صفاں مسجد نے اس اندر ہال وچ آں، تاکہ نمازیاں کی جگہ نے حوالے نال کسے قسم نی کوئی تکلیف نہ ہوئے۔ ناظرین، تساں کی ایک گل دسنا مناسب سمجھساں، ایک کیمرہ تساں کی دسنا پیا چھتہ نال، تساں تکنے پیو کچھ سٹیل وائرز تساں کی نظر آنیاں پیاں۔ کیمرہ تساں زوم کری دسنا پیا، اے سٹیل وائرز ہیاں، اے اساں، اے کس پرپز واسطے؟ اے اساں جس ٹائم شٹرنگ کیتی سی چھت بانے سوں پہلے، تاں اساں سٹیل وائرز رکھیاں سیاں۔ اے سیلنگ ہوسی اتھے، جڑی چھت سوں تھلے جڑی ہونی سیلنگ، اے اساں او کراساں۔ اس نے دو فائدے وے، ایک فائدہ تے اے آ کہ خوبصورت ہونی، اور دوسرا فائدہ اے آ کہ اس نال ہیٹ جڑا ہے نا، او کافی اس نے کم، ہیٹ جڑا ہے کم ہو جانی۔ لہذا اے جناب کیمرہ تساں دسنا پیا، سٹیل وائرز دیاں جناب نظر آنیاں پیاں۔ تے اے انشاءاللہ جس ٹائم اساں سیلنگ ہوسی، اتھوں اے اس نے نال ٹائٹ ہوئی جاسن۔ تے اے جناب سیلنگ جڑی ہے خوبصورتی واسطے وی اور ہیٹ نی کمی نا وی انشاءاللہ باعث بنسی۔ ناظرین، اس وقت اساں اس مسجد اور درس نے چھت پر کھڑے ہاں۔ ساڑی بیک سائیڈ پر تساں کی اے پالکیاں نظر اچھنیاں پیاں اور چھوٹے چھوٹے میناریاں۔ انشاءاللہ اتھا ایک بہت بڑا مینار بھی بنایا جاسی۔ اساں تساں کی اس مینار والی سائیڈ پر کھڑنے ہاں۔ تساں تکنے سو اس کونے پر، مسجد نے کونے پر زیر تعمیر ایک کالم جا بنتا ہوا، ایک پلر جا۔ اے اس مینار نا پلر ہے۔ اس نی اساں جڑی بنیاد ہے، او مسجد نا جڑا فرش ہے، اس نے سوں 8 فٹ نیچے اساں گہری اساں اس نی بنیاد بنائی۔ تے اتھوں ہے جناب اساں اس مینار کی چایا۔ اتھا انشاءاللہ تقریباً 50 فٹ بڑا ایک مینار بنایا جاسی خوب، چونکہ مینار اور محراب اور پالکیاں اے مسجد نی ایک شان ہونیاں۔ اے مسجد نے حسن وچ اضافہ کرنیاں، تے اتھا انشاءاللہ اساں ایک مینار بناساں۔ اے فی الحال اساں اس کی نہیں چھیڑیا، انشاءاللہ کچھ ہی مختصر جے ٹائم سوں بعد اتھا انشاءاللہ مینار بنایا جاسی۔ اے مسجد نے اس، میں راجہ صاحب کی ریکویسٹ کرساں کہ مسجد نے پورے جناب چھت نا ایک ویو بناؤ۔ تساں تکنے پیو کہ بہت بڑا چھت ہے، بڑی وسیع جگہ ہے کہ اے ملٹی پرپز ہے۔ تساں جنازے واسطے بھی استعمال ہو سکنی، میلاد نے پروگرام واسطے استعمال ہو سکنی، محرم شریف نے پروگرام واسطے استعمال ہو سکنی، یعنی کہ ہر قسم نے پروگرام واسطے اے جڑی چھت نی جگہ ہے، بڑی وسیع ہے۔ اس نے جناب بندے آرام سکون نال، مخلوق خدا بڑی کثیر تعداد نال اتھے اس چھت پر بہی سکنے۔ تکنے پیو تساں مسجد اور درس نا کافی جڑا اے میٹیریل ہے، اے پیا ہوا اتھے، اے جڑا استعمال والا میٹیریل ہے۔ تے اے جناب چونکہ زیر تعمیر ہے، لہٰذا اے سارا سامان پیا وا۔ تے میں ہن آخر اپر تساں سارے حضرات اس درس اور مسجد نا اس نے ویوز تساں مختلف کلپس تکے، تساں اس نا سارا مسجد نے باہر نا سارا منظر اور اندر نا منظر، اسلامک سینٹر نے درسگاہ نے اندر نا منظر تساں سارا تکیا۔ میں اس طرح پہلے، سب سے پہلے ہی عرض کری چھوڑی کہ کوئی بندہ مت اے سوچے کہ اساں تساں کولوں کوئی فنڈنگ واسطے اساں اے تساں نے سامنے اے جناب ویڈیو پیش کیتی، نہیں، بلکہ اساں نے بہت سارے دوست سے، ساڑے محسن، ساڑے نال تعاون کرنے والے دوست، انہاں نی خواہش سی، انہاں نے دل وچ حب سی کہ اے جناب ویڈیو تساں اساں در بھیجو تاکہ اساں تکاں، ساڑے دوست احباب تکن، تے اساں کی خوشی محسوس ہوئے، اساں جناب اپنی دعاواں چ تساں کی مزید اور زیادہ یاد رکھاں۔ اگرچہ اے چیزاں مساجد، مدارس، رفاہ عامہ نے جتنے بھی کم ہیں، اے اندرون ملک اور بالخصوص جڑے بیرون ملک ساڑے دوست احباب ہے، دنیا نے کسے بھی خطے چ انہاں تساں دوستاں نے تعاون سوں بغیر کوئی بھی چیز جڑا ہے وہ ناممکن ہے، چاہے ساڑی مساجد یا مدارس یا ساڑے سکولز ہے یا کیڑا کوئی روڈاں یا کھوہ وغیرہ ہے، تے اے تساں نے تعاون سوں بغیر تے اگرچہ ناممکن ہے۔ لیکن اج اے جڑی اساں ویڈیو بنانے نا مقصد اے ہرگز نہیں سا کہ اساں کوئی فنڈنگ نا اساں کوئی ذہن وچ رکھی کیتا ہے، بلکہ اساں تساں دوستاں کی دسنا چاہنے ہاں کہ جس طرح اساں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے دین نے اس کم واسطے اساں چھوٹی جی کوشش کیتی، تے اسے طرح ہر بندہ اپنے علاقے وچ جس طرح اساں اپنی دنیا واسطے کرنے ہاں، اسے طرح اساں نا فرض بننا بحیثیت مسلم، بینگ اے مسلم، اساں واسطے ضروری آ کہ اساں وی، اساں ایسے ہر علاقے چ اسلامک سینٹر کھولے جان، تاکہ اج کل نے جس دور وچ نوجوان اور ساڑے بچے بے راہ روی نا شکار ہونے پے، قرآن سوں اور صاحب قرآن نی تعلیمات سوں دور ہونے پے، تو او انہاں کی قرآن نی سمجھ دتی جائے اور قرآن نا نور دتا جائے اور صاحب قرآن صلی اللہ علیہ وآلہ وسلم نے تعلیمات نے حوالے نال۔ تو میں آخر پر ایک میسج دینا چاہنا ہاں، اساں نے جڑے اس اسلامک سینٹر اور مسجد نے جڑے بانی ہے جناب چوہدری محمد تاج صاحب، جڑے اس وقت یو کے چ گئے وے اپنے کسے کم نے حوالے نال، والتھم سٹوک میں پہلے دسیا سا، وہ موجود ہے۔ تے اساں نے اس مسجد اور درس نے جڑے دوسرے سب سوں بڑے حاجی چوہدری تاج صاحب نے دائیں بازو وے، جڑے جناب حاجی چوہدری صفدر علی صاحب، جنہاں نا تعلق واٹ فورڈ نال، واٹ فورڈ وچ ہے، اور بہت سارے دوست، تے انہاں نی طرفوں اے اوپنلی آفر ہے، جڑی میں تساں حضرات اگے پیش کرنا چلے آیا کہ انہاں حضرات نی طرفوں اے آفر ہے کہ کوئی بھی دوست اگر اس چھت پر، جڑا اس مسجد اور درس نا بہت بڑا چھت ہے، اتھے اوپر اگر کوئی بچیاں نا ووکیشنل سینٹر کھولنا چاہنا یا کوئی ایسا فلاحی سسٹم جس نال اللہ نی مخلوق کی فائدہ ہوئے، تے انہاں حضرات نی طرفوں اوپنلی آفر ہے کہ او دوست جناب اتھے اچھن، اس چھت پر او کوئی بھی بلڈنگ بنائی کے او ہر حوالے نال قانونی کارروائی کری کے تے انہاں کی سیٹسفائی کرسن۔ تو او جناب اس نے اوپر کوئی اسلامک سینٹر بنائی سکنے بچیاں نا، یا کوئی ووکیشنل سینٹر بنائی سکنے، ٹیمپریری، جڑا بچیاں کچھ دیہاڑی، کچھ 2، 3، 4 گھنٹے واسطے یا مختلف شفٹس بنن، تو شفٹاں نال بچیاں او جڑا نا او سلائی کڈھائی نا کم سکھن۔ لہٰذا میں ضروری سمجھنا ساں، حاجی چوہدری تاج صاحب نی طرفوں، حاجی چوہدری صفدر علی صاحب نی طرفوں اے دوستاں کی آفر پیش کرنا کہ کوئی بھی دوست، جس طرح انہاں حضرات کی اللہ تعالیٰ توفیق دتی، اے اگے آئے اور اپنی خون پسینے نی، اے جناب ماڑے دائیں بائیں حاجی چوہدری تاج صاحب نے لخت جگر کھڑے، چوہدری مہر علی اور چوہدری مرتضیٰ علی۔ تے حاجی صاحب اپنے انہاں بچیاں نا بہتری آستے، انہاں نی دین نی پختگی آستے اس اقدام کی عملی جامہ پہنایا۔ اس طرح تساں دوست بھی ہر جگہ اپنے اپنے محلے وچ، اپنی اپنی بستی چ، اپنے اپنے علاقے وچ اسلامک سینٹر کھولو، جتھے مسلک سوں بالاتر ہو کے بغیر کسے مذہبی منافرت نے صرف اور صرف قرآن نی تعلیم دتی جائے، قرآن نی سوچ کی، قرآن نے پیغام کی اگے پہنچانے آستے اچھے کوالیفائیڈ ٹیچرز نا انتخاب کیتا جائے اور صاحب قرآن صلی اللہ علیہ وآلہ وسلم نی تعلیمات سوں لوگوں کی باشعور کیتا جائے۔ تو میں آخر پر سارے جتنے بھی دوستاں ساڑے نال تعاون کیتا، تعاون کرنے پے اور تعاون کرنے رہسن، میں امید کرنا آں کہ تساں حضرات اساں نے سراں پر اپنی شفقت نا ہتھ رکھنے رہسو، تے اپنیاں دعاواں چ اساں کی یاد رکھنے رہسو۔ اللہ تعالیٰ تساں سارے حضرات پر اپنا فضل فرمان۔ میں ایک مرتبہ پھر بار دیگر پوٹھوار.کام نے چیئرمین روح رواں، جنہاں کی ہر پوٹھواری جاننا، ہر پوٹھواری جنہاں نا احسان مند ہے، جناب محمد نصیر راجہ صاحب، اللہ تعالیٰ انہاں نی زندگی چ برکت فرمان، اللہ تعالیٰ انہاں کی مزید توفیق دین کہ بہت بڑا وہ کم کر رہے، بالخصوص پوٹھواریاں واسطے۔ کہ اسے طرح ہر بندہ اگر اپنی اپنی جگہ کم کرنا شروع کر دے تو اساں نا پاکستان جنت نظیر بن جانا۔ اور اس نے سو بعد دوسرے نمبر پر راشد محمود راجہ صاحب نا میں شکریہ ادا کرساں، جنہاں اساں کی بڑا خصوصی وقت عنایت فرمایا کہ انہاں نی وساطت نال اساں تساں دوستاں نے سامنے تساں نی اس خوبصورت تعاون کی اساں پیش کرنے نے قابل ہوئے۔ میں دعا گو ہاں تساں سارے حضرات واسطے، اللہ تعالیٰ تساں سارے حضرات نا حامی و ناصر ہو۔ اللہ تعالیٰ تساں سارے حضرات کی اپنی حفظ و امان وچ خصوصی جگہ عطا فرمان۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 5 منٹ لگے۔ ان کا ایک بندہ اوپر سے بہت دور ہو رہا ہے، پر نہیں۔